کہیں کوں ٻیٹھے جواب ݙیندوں۔ ول ترائے واری میݙے سائیں فرمائے، نصرت، نصرت، تھی ڳئی تیݙی مدد، ہو ڳئی تیݙی مدد۔ ام المؤمنین سیدہ پاک بی بی فرمیندن، میں عرض کیتی، قبلہ، تہاݙے تے میݙے بغیر تریجھا بندہ ہی کائنی۔ کہیں کوں ٻیٹھے جواب ݙیندوں، کہیں دی ٻیٹھے امداد فرمیندوں۔ فرمایا، میں راجز اسلمی دے نال ٻیٹھا الینداں۔ سائیں کتھے راجز؟ فرمایا، راجز بھاویں جتھ ہے، پر اساݙی دید جتھ کتھ ہے۔ راجز تے میکوں بھاویں 298 میل دی وتھ ہے، پر میݙے واسطے تے راجز اتھ ہے۔ او مکے شہر کنوں لڳیا آندے، 2 میل شہر توں ٻاہر نکلے، پچھوں دشمن کافر مل ڳن، انہاں مار مار تے لہو لہان کیتے۔ جݙاں ڈھٹھے تے زمین تے ونڄ پئے تے ٻئی واہ نسی نظری، سوا میݙی کملی دے ٻئی پناہ نسی نظری۔ اتھاؤں سݙ ماریس، آکھیس نی یا رسول اللہ، ادرکنی یا حبیب اللہ۔ فرمایا، ہیں منٹ وچ میں محمد اوندی فریاد وی سݨ پئی ہے، اوندی امداد وی میں محمد فرمائی ہے، اوندی جان وی میں محمد چھڑوائی۔ ہݨ تہاکوں وی عظمت سمجھ آئی۔ سیدہ طیبہ طاہرہ بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا فرمیندن جو حضور میݙے گھر وچ آرام پئے کریندے ہن، ایویں اٻاہل نال میݙے محبوب اٹھن، ٹردے جوڑا پیندے ویندن، اٻاہلے اٻاہلے قدم چیندے ویندن۔ میں عرض کیتم، قبلہ، اے تیݙی اٻاہل کیݙے؟ فرمایا، ظبیۃ محبوسۃ، ہرنی قیدݨ شکاری دے ڄال اچ پھس ڳئی ہے، تے جݙاں او بے وس تھئی ہے، میݙے ناں دی پکار سݨوائی ہے، ہیں نندر وچ فریاد ہرنی دی میں محمد کنے آئی ہے۔ او اتھوں آہدی پئی ہے، یا رسول اللہ، یا حبیب اللہ، کما لک الحسنین، ہکذا لی نور العین۔ عربی، جیویں تیݙے حسن حسین، میݙے وی ݙو نور العین۔ میں قیدݨ ہاں، او بے چین، آئی ہاں منت لا ونڄ، نکھڑے کوں سڄݨ ملوا ونڄ۔ میݙے حضور پہنچن، ہݨ ہرنی ڄال اچ پھتھی پئی ہے، کافر شکاری کوں اتھ نندر آئی ہوئی ہے۔ میݙے حضور ونڄ تے کافر دی نندر پٹوائی ہے، فریاد ہرنی دی نکل ڳئی ہے۔ قبلہ سدا میں جڳویندی میݙے دشمن کوں، فریاداں کراں میں جڳویندی کافر کوں۔ فرمائے نے نہ ݙر نی بی بی، میں آہداں ہک کم تے ݙو کاج۔ جو تیݙی ڳٹی وی کٹوائی ونڄاں، ہوں کوں وی جہنم کنوں بچائی ونڄاں۔ قبلہ ہݨ او کافر جاڳدے، ایویں حیرت نال میݙے سائیں دو ݙیہدے، ݙیکھ کے کھڑا آہدے، میݙے ہتھ وچ تلوار ہے، اڄ خالی ہتھ عربی سرکار ہے، ول اڄ میݙا اچا شکار ہے۔ جو نعوذ باللہ ابو جہل دے ہوکے ہن، تے جیڑھا محمد عربی دا سر قلم کر آوسی، اونکوں 100 اٹھ انعام ݙیساں۔ تے لالچ سݨی ہے، 100 اٹھ انعام آلی، تے آہدا کھڑے تلوار میݙے ہتھ وچ ہے، مدنی میݙی زد وچ ہے، ہݨ میں جو چاہاں کر سڳداں، اٻاہلا کیوں تھیواں؟ ایویں قریب تھی ڳئے حضور دے، تے پچھدے، آہدے مدنی کیویں آیو؟ سرکار فرمیندن میکوں نندر ہئی، فریاد ہرنی دی کنے وچ آئی ہے، او ضمانت منگدی پئی ہے۔ میں محمد دا ارادہ ہے جو میں اوندی ضمانت پا چھوڑاں، نکھڑی کوں ٻچے ملوا چھوڑاں۔ او سئیں ضمانت کیویں؟ فرمائے جتنی وقت موکل ݙیویں، جیویں ہرنی چھڑیساں، ول کافر آہدے سئیں نبی ہووݨ دے دعوے کریندی، رسول ہووݨ دے اعلان کریندی، تے سوچ ایہا رکھیندی جو جنگلی جانور رہائی پاوے، اے ممکن جو ول واپس آوے۔ حضور فرمیندن، توں اپݨے عقل دا دارو کر، او جیڑھا میں نال اکھ رلاوے، ول ول کیوں نہ آوے؟ کافر آہدے، کائنا سئیں، اے جنگلی جانور ہے، اے چھٹا کݙاہیں واپس آ نی سڳدا۔ میݙے مدنی فرمیندن، وے جینکوں ساݙی اکھ لڳی اے، او کݙاہیں جا نی سڳدا۔ آہدے، ٹھیک ہے قبلہ، اگر زوری ضمانت چاہندو تے ہرنی کوں چھڑویندو تے میݙا شکار بھڄویندو، کوئی شرط وی میݙے نال بݨیندو۔ فرمانے، ݙس تیری جیڑھی شرط ہووے۔ کافر آہدے، سئیں میݙی شرط اے ہے، جے ہرنی واپس نہ آئی، میݙی تلوار تہاݙے ڳل دے پار۔ فرمانے، واجب، تیری شرط قبول، پر کوئی ساݙی شرط وی ول ہوسی۔ تیری تاں اساں من گھدی، کوئی ساݙی وی ہوسی۔ کافر آہدے، سئیں تہاݙی شرط وی میں رکھینداں۔ میݙی شرط ایہا ہے، جے ہرنی واپس نہ آئی، میݙی تلوار تہاݙے ڳل دے پار، تے تہاݙی شرط میں اے رکھینداں، جے ہرنی واپس ول آئی، ول ایہا میݙی تلوار ہوسی، میݙی گردن دے پار ہوسی۔ فرمانے، ایں نہ، ایں نہ۔ تیں اپݨی شرط آپ رکھی ہے تے میں اپݨی آپ رکھی ہے۔ ݙسو میرا سوہݨا، فرمائے نے تیری شرط ایہا، جے ہرنی واپس نہ آئی، تیری تلوار میݙے ڳل دے پار، تے میݙی شرط اے ہے، جے ہرنی واپس ول آئی، ول میݙے کلمے دا ہار ہووے، تیݙا ٻیڑا وی پار ہووے۔ آہدے، ٹھیک ہے قبلہ۔ کافر آہدے، ٹھیک ہے قبلہ، اے شرط میکوں قبول ہے، ہݨ سب کجھ میکوں وصول ہے۔ میرے حضور ݙکری ہرنی دی کٹوائی نے، ایویں رحمت دی تلی حضور ہرنی دی کنڈ تے لئی ہے، چوبار تھی تے ہرنی اݙ پئی ہے۔ پہلے جݙݨ پہاڑ کنے ویندی ہئی، ونڄ غار اچ ٻچیں کوں کھیر پلیندی ہئی۔ اڄ جݙݨ پہاڑ کنے ڳئی ہے، ٻاہروں غار تے کھڑ ڳئی ہے، تے کھڑی آہدی، عجلا یا ابنایا۔ او جلدی آوو میݙے ٻچے، جلدی آوو، اشربا لبنی قد ضممت جد الحسنین۔ او جلدی آوو میݙے ٻچے، کھیر پیوو، جلدی فارغ تھیوو، جو حسنین دا نانا ضامن ٻلہا آیاں۔ قبلہ ٻچے آندن، اپݨی اماں دے قدمیں ونڄ بھمدن، قدمیں جھک تے آکھیندن، اڑی اماں، ݙسا بی بی، تینوں قسم خدا دی، تیݙی لوں لوں وچوں خوشبو وفا دی۔ آہدی اے ایہا خوشبو محمد مصطفیٰ دی، جو پھیریس کنڈ اتے راحت عطا دی۔ قبلہ ٻچے ڈھہہ قدمیں آہدن، یا امی قد حرمنا علینا المراضع۔ اے اماں بی بی، اساں کھیر پیوݨ حرام بݨائی کھڑوں، اساں ماہی دے ملݨ دا احرام پائی کھڑوں، اساکوں کھیر نہ پلا، اپݨے قدمیں نال ملا، اوہو ماہی ساکوں وی ݙکھا۔ قبلہ ہݨ ہرنی سڄوں تے کھٻوں ٻچے گھن تے دوڑ پئی ہے۔ ایݙوں شکاری کافر کوں اٻاہل مچ ڳئی ہے۔ آہدے مدنیاں ہݨ پچھاویں ڈھل ڳن، باقی ہک ڳٹھ پچھاواں رہندے۔ تساں تیار تھیوو، میݙا خنجر تہاݙے ڳل تے ٻہندے۔ ہݨ او کافر تلوار ݙکھیندے، میݙا ماہی لب مسکیندے۔ او خنجر ݙکھیندے، ماہی موتی کریندے۔ آکھسو بریلوی مبالغہ ہی نہ کریندو۔ جو ایݙوں تلوار ہووے، ایݙوں لب تے مسکان ہووے۔ آکھ اے تاں میݙا مدنی سرکار ہے، تے جینکوں ولایت دا تاج ݙتس، اتھاں ٻولیا پروردگار ہے۔ ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون۔ او جنہاں دے ولی خوف حزن کنوں بیزار ہن، آکھو اے تاں کونین دے سردار ہن۔ ہݨ او کافر تلوار ݙکھیندے، میݙا ماہی لب مسکیندے۔ فرمائے یار خنجر وی کلائی رہے، پر ہرنی دے راہ روٹی لائی لائی رہے۔ ایویں اشارہ جو میݙے سوہݨے کیتے، تے کافر شکاری اݙاہیں ݙٹھے، حیرت نال ݙیکھ تے آہدے، کلہی ہرنی ڳئی اے، جوڑی ٻچیں دی نال رلائی آئی اے، چوباز تھی دوڑ فرمائی آئی اے۔ تے جݙݨ رسول اللہ دے قدمیں وچ آئی اے، ہرنی سجدے وچ جھک پئی اے۔ ہݨ قبلہ ہرنی وی سجدے وچ، ٻک وی سجدے وچ، تے کافر وی حضور دے قدمیں وچ۔ دھاڑ کڈھی کافر، آہدے کیڑھی زنجیر ہے، او جیڑھی ہرنی کوں ٻدھ تے گھن آئی ہے؟ ہرنی آہدی ہے زلفاں میݙے عربی دیاں۔ زنجیر دا تعارف وی کریندی ہے۔ زلفاں میݙے مدنی دیاں پر پیچ ولو ول، ول ول وچ پھسیاں لکھاں جندڑیاں نہ چھٹیاں ول۔ پھاتھی دا کیا پھتکاں مشہور ایہا ڳل، کہتر پئی ازلوں ساݙے ڳل ڳاری محمد دی۔ آکھو لکھ زنجیر ہک پاسے، پر زلف پیر ہک پاسے۔ کیوں قبلہ کہ ہزار زیادہ ترا رہے۔ مرشد پاک فرید فرمیندن،